السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید سلام عرض کردا۔ امید ہے کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ تو دوستو، چار پنج ݙیہاڑے پہلے تساں ݙٹھا ہوسی کہ ݙو گروپاں دا آپت وچ فائرنگ دا تبادلہ تھئے۔ کیندا کیندا تھئے؟ لادی گینگ دا تے چکرانی گینگ دا، یعقوب لادی دا تے ابراہیم چکرانی دا۔ تو دوستو، اے پہلے تاں کٹھا ہئی، لادی گینگ ہئی سارا۔ وت پیساں دے پچھوں، بھتے دے جیڑھے پیسے ہن، پیساں دی راہ تے انہاں دا آپت دے وچ مخالفت بݨ ڳئی ہئی۔ میں اڳے ہک ویڈیو بݨائی ہئی، دوستاں کوں شاید یاد ہوسی کہ یعقوب لادی، لادی گینگ دا جیڑھا او ٻہوں سرگرم کارکن ہئی مجید جنڈو، مجید جنڈو کوں یعقوب لادی پیساں دے پچھوں مار چھوڑا ہئی۔ او فیکٹری توں جیڑھا بھتہ گھدا ہانے تے پیساں دا لین دین ہئی تے مجید جنڈو کوں یعقوب لادی مار چھوڑا ہئی۔ یعقوب لادی وت علیحدہ تھی ڳیا ہئی۔ ہک ویڈیو وی اس بݨائی ہئی بھئی کوئی بندہ انہاں کوں بھتہ وغیرہ نہ ݙیوے، اگر ݙیسی تاں او میݙا وی دشمن ہوسی۔ تاں انہاں دا اے مخالفت آلا سلسلہ چلدا رہیے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ انہاں دا آمݨا سامݨا تھئے، ہک ٻئے تے فائرنگ کیتی نے، جیندے وچ راشد جنداݨی دی ڄنگھ دے وچ گولی لڳی ہے تے او زخمی تھی ڳئے۔ بچ ڳئے۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے، اساں تاں دعا کر سڳدے ہیں تے اللہ پاک ہدایت دا رستہ ݙیوے۔ ہݨ بلوچ ہن بابا، اپݨی توہین سمجھیندن کہ ساݙے تے حملہ کیتا نے تے ساݙا بندہ زخمی کر ڳئن۔ انہاں ونڄ کے یعقوب لادی دے گھر دے اتے فائرنگ کر ݙتی، جیندے وچ یعقوب لادی دی والدہ شدید زخمی ہے، جیڑھی اس ٹائم وی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال ڈی جی خان دے وچ زیر علاج ہے۔ تے اس دی، یعقوب لادی دی ہمشیرہ وی اس حملے چ زخمی تھئی ہے۔ یار ابراہیم خان، بلوچ تاں عزتاں دے رکھوالے ہوندن یار۔ کہیں دے گھراں تے حملہ تاں بلوچ نہیں کریندے۔ تیں تے یار انہاں دے گھراں تے حملہ کر ݙتے۔ بہرحال اللہ پاک ݙوہاں گروپاں کوں ہدایت ݙیوے۔ اللہ پاک ݙوہاں گروپاں دے جتنے ہن بندے، انہاں کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اساں تاں دعا کر سڳدے ہیں اللہ پاک کول کہ اے اگر اس سلسلے کوں اتھائیں نہ روکا ڳیا تاں اے اڳاں ونڄ کے ٻہوں زیادہ نقصان کریسی۔ ہݨ یعقوب لادی کوں چپ کر کے تاں نہ ٻیٹھا رہسی نا، جیندے جو گھر دے اتے ونڄ حملہ کیتا نے، ہݨ او چپ کر کے تاں نہیں ٻہوݨا۔ اس وی اپݨے بنداں کوں اکٹھا کرݨا ہے، سارا نظام کرݨا ہے، اس وت اٹیک کرݨا ہے۔ ٻہوں وݙا نقصان تھی ویسی یار۔ کوئی ہک ٻئے نال کوئی راضی نامے آلی لائن کرو۔ کہ یار حالات تھیندے ویندن، میں تے سمجھ توں ٻاہر ہے۔ میں کل ہک ویڈیو ݙیہدا پیا ہمی، ڈی جی خان دے وچ ݙو عورتاں آندیاں پئین، ݙو بندے موٹر سائیکل تے ہن، جھٹ مار کے انہاں کول موبائل کھس کے لڳے ڳئے۔ اے کتنی غلط تے قبیح حرکت ہے یار۔ جیڑھے خواتین دے موبائل ہوندن، اوندے وچ اکثر نمبر خواتین دے ہوندن۔ گھر آلیاں عورتاں دیاں وچ تصویراں ہوندیاں۔ کیا اے مناسب کم ہے؟ عورتاں کول موبائل چھکݨا یار، اے کوئی ڄݨاں دا کم تاں نہیں نا۔ ڄݨاں کول تساں موٹر سائیکل کھس گھندے وے، موبائل کھس گھندے وے۔ ہݨ تے یار خواتین ہی تہاݙے کول محفوظ نہیں۔ جیڑھیاں گھراں دے وچ ٻیٹھن خواتین، انہاں دے اتے راکٹ لانچر تے فائرنگ کھڑی تھیندی ہے۔ جیڑھیاں بازار دے وچ آندین شودیاں، انہاں کول تساں جیڑھا نا سرعام انہاں کول موبائل کھس گھنݨے، پرس کھس گھنݨے، یار کوئی اچھی ڳالھ نہیں۔ مہربانی کرو، شریفانہ زندگی گزارو، آپ وی سکون تے، ٻئے لوک وی سکون تے ہوون۔ ضلع دیرہ غازی خان کیݙی محبت کرݨ والے لوک ہن یار، محبتاں ونڈاوݨ والے لوک ہن۔ حقیقت ہے، جیڑھے اس علاقے چ ویندے ہیں، اتنی محبت ملدی ہے، اتنی محبت ملدی ہے کہ میں ݙسا نہ سڳدا کہ کتنی محبت ملدی ہے۔ محبتاں ونڈݨ والے لوک ہن یار۔ اے چند بنداں دی نظر لڳی ہے، پتہ نہیں کے تھی ہے کہ حالات جیڑھی ہے نا، او بڑے خراب تھی ڳئے۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اے اڄ دی چھوٹی جیہی ویڈیو ہے دوستو، تے کل وت انشاءاللہ ہک نویں موضوع نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔